أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و توانبه گلی گهدارن و باورمندن هیجه و برومت. بله سوره حجورات قسم کمابی امی دوام بکن او هر سین آیتین که دی درسی دا بین خواندن و بین وکرن گلک گرنگن جبونا جواکا باورمندان جبونا توای مروواهی راستی دا شارستانی جید فوره شارستانی وکا روژه خویاده که قرآن پیروز کتاب مدنیتیه یه شارستانیه یه حق و عدالتیه و دوی جواک به چه اوای بنج هورا و دوی جیانه که چون بیتا آوا کرند ناف برا مروان دا ناف برا گلان دا به اوای که اشکره برچوان خویاده که. بسم الله الرحمن الرحیم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. و این طائفتان گر دو طائفه دو ایل دو عشیر آن دو قوم آن دو نتو آن دو ملت آن دو کس آن دو مالبات مرف دکاره به اوایی که گشتی گلن پری بیشه اگر یعنی لفر تعبیر اگر افجه تفهمه یعنی دوی شقا قرن نکن دوی شر و پفچون نکن دوی دجمنتیا هف نکن دوی رعایت حقوق هر بکن حتی که قرین چه نبه فرضی قرین کرن ها این وی معنی افادت که فرضی اگر قرین کرن اگر دو طایفش باورمندان نل مؤمنینش باورمندان اقتتلو قرین کرن شر کرن لهف دان فاصلحوا بینهما هونوانا لهف بینن گلی باورمندن که هند ناو شردانن یعنی نمینن تماشوان لوان ننرن بیدنگ نسکنن آن بی تفگر نمینن بکرن نوا تفگر اکی دا حرکت اکی دا وانا لحف بینن سر و فرزه هون اصلاحی بکن آشیتینا بروانا دا چه بکن فا بغت فرزی اگر ظلمه کر یعنی دوید نکه افجی اگر بکه فرزی اگر ظلمه کر احداهما یک جوان طایفان آن یک جوان دولتان آن یک جوان مالباتان فرق ناکه امت کارن گلن پری بکن گشتی علی الاخرى لسر لبادنه یعنی طایفه کی آن مالباته کی آن کسه کی آن ارقه کی نتوه کی لسر نتوادنه ظلمه کر بر صلح را نهاد چاوی ویدا حقارت کرن هیا چاوی دا تنکرنا براوی هیا گلی باورمندان وی جاره روشود گوهره جارا پیشی دا دویا و صلح بکرا و وانا الهبانیا لی هون دکن ناکن نتوایک آن کسک آن دولتک ظلم خدا اصرار دکه دوام دکه بر صلح و آشتی را نای وی دمید وی هون چه بکن فقاتلو هون شره بکن جنگی بکن التي تبغي اوی کو ظلمه دکه به هفرها اوی کو نحقیه دکه اوی کو تجاوز حقوق برای خود که نحقیه لید که هون همو به هورا ده همبری وی ظالم دا وی طایفه ظالم دا شر و جنگی بکن حتی تفیع الى امر الله حتی که او طایفه ظالم بزغرته بال امر خدا و بال حکم خدا و که صلح و آشتیه لها
حتی کو بزوره حتی بر صلح راهات، حتی بر خوشیتی راهات، بر براتی راهات، بر حقوق راهات، حتی بر لهاتن راهات دوی هم پیرا شارو جنگ بکن، مجادله بکن، تکوشی نبدن. فإن فاعت ببخشین فإن فاعت اگر زوری پوشمان بو گو از بر صلح راتیم، بر آشیتی راتیم، بر براتی راتیم، بر وکهوی حقوق راتیم وی دمه فاصلحوا بینهما بالعدل هند نابر وانا دا به اوایه که عادلانه لگور عدالت نابر وانا دا صلح بکن. لور داشی نقطه که پر حساس و گرنگ هی که چیه دویش که این وانا لحب بینن اما که لحب آنی جی بلا لحب آنی نوا لگور عدالت به یعنی هون لحب بینن لآلیه که ظلمه بکن و ساجی نکن لگور عدالت وان لحب بینن لحب آنی شقال فرزل سروه که لحب آنی جی دوی هون ظلمه لطرفه که دنه نکن هی نحقی یکی آلیه که دنه نکن هی ملحظه مصلحت خواه آن اقرباتی آن پسمامتی آن معرفاتی نکن دویش بونه و عدالت اساس به لگور عدالتی وانا لحب بینن و اقسطو عدالتی بکن یعنی خدا چما تکرار و تکرار بشه عدالتی بکن عدالتی بکن لورا خوشیتی یا جیانه به عدالتی گلی باورمنده دما عدالت نبه چه خوشیتی یا حیاته هیه حیات بته زندان بته جهنم ان الله يحب المقسطين محقق خدا بشبه خدا يحب حزد که المقسطين عادلان اوی دادورن اوی عدالت دکن اوی لگور عدالت حکم دکن لگور عدالت آشتیه چه دکن نحقی تو آلی ناکن خدا جوانا حزد که إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون اوها پیمانه که خدا نابر مؤمنان دا چکریه یعنی که مؤمن برانن جهورا دوی جهورا براتیه بکن اف پیمان خداوی عقد چکریه نابر باورمندان دا لی بگوتنا از ام برای هفن تنه تیره ناکه گلی باورمندان یعنی هنک شرط و مرجن براتیه هنه بلی خدا دا بیجه هون برای هفن مؤمن کی به بلا ببه لرنگی وی لزمانی وی لارنگاری وی نای راندن دما مؤمن بی امام خدا و رسولی و کتابین وی یعنی عین خواهی باوریه کی بن حقوق وان لسر هف به حد و به حساب چید بن اما معنای براتیه چیه؟ بله حمیتش قرآن پیروزه دابورنا به رسول خداوی براتیش مرا وده که بجه المؤمن اخو المؤمن لا یظلمه ولا یخذله ولا یحقیره مؤمن برای مؤمنه نه ظلمی برای خواهده که نه برای خواه پریشان تهیله یعنی دماشی آلیکاری خواه سوینا هلتا پریشان چه آلیکاریاوی جبونه دفع ظالمه و نجی برای خواه پچوک دبینه نجی حقارت لیده که وی چاوی خدا وی پچوک نابینه یعنی معنا وی براتیه چیه رسول خدا به اوای که اشکرش مرا وکریه دبجه از مؤمنم دوی ظلمی برای خواه نکه و دوی تشتا کو جخوارا دخوازه جبرای خواه راشی بخوازه تشتا کو جخوارا نخوازه دوی جبرای خواه راشی نخوازه یعنی همیشه مروفک دخوازه کو هرگاه حال و وقتی و خوش بد وی خوشیتیش برای خواه راشی بخوازه باورمندک دخوازه خانی وی هبه دوی بخوازه خانی برای ویجی هبه باورمندک دخوازه زمانی وی سربست و آزاد بد دوی بخوازه یه برای ویجی آزاد و سربست بد دخوازه دناوا خوشیتی دا بجی دناوا تندرستی دا بجی دوی وی خوشیتیش برای خواه راشی بخوازه آم برای دیباب دوی ام برای هفن لی مال کجبابو مایه از نادمته او نابته براتی گلی باورمندان براتی اوه دوی لگور حقوق اسلامه او مال به اوه که عادلانه وره پار کرن بهتنیوی کرن دا کد نابر وانا دا خوشیتی هبه
خوشتی چه به حسکرن چه به لی بجه ام برای هفن لی تو مافی تنی جیان تونه تو حقیقت تونه ده تونه به حسبینه زمان تا قدخه بکه هبونا تا اینکار بکه تو ولات تا ناس نکه و او حقیق خدا دایه ما همه آنشخارا قبول دیگه لیشتارا قبول نکه نکو توی بده تا شخوا اینکار دیگه قبول نکه که حقش داره هبه گلی باور مندان اف عقدا که خدا کلیه گلو اف عقدن بگو من نه عقده اوی که وی براتی قبول نکه او براتی دینی او دچرینه او خراد که اوی عقدا که خدا نابرا مؤمنان دا چکیره اوی عقد خراد که جبون اوی گلک جانان تی گوتن چما دولات مسلمانان دا چما خوشیتی تنه چما تنه سدم اوه گلی باورمندان لارا ام لگور وی با آیتا پیروز حرکت ناکن ها تنش بونا خواباندنه دبیجه ام برای هدن یعنی جبونا که برای خواب بخوابینه بدینه برای خواب خوابینه او دینه که جبونا خوشیتی و شارستانی هاتیه دینه وکا شورید هنبال برای خواب بکار دینه و جبونا که بخوابینه دبیجه ام برای هدن که برای خواب بیدنگ بکه بدت سکناندن آرمان جاوی نکو خداییه جبونا خواباندنه مادم که این بیجه ام برای هدن دوی تشتا که هیچ خارات خوازن تشی کو یا و هبن دوی یا مجی هبه آن برای دیباب عینی وصا یعنی عشیرتی ده وصا یعنی مرو آفش خارات خوازه دوی مرو برای خاراجی بخوازه ولات مروش خارات خوازه دوی مروش برای خاراجی بخوازه جیران مرش خارات خوازه دوی مرش برای خاراجی بخوازه یعنی ام ناوی توان نکارم بیشن توای تشتی کو مرش خارات خوازه جبونا کو براتی پیک وره خوشیتی پیک وره دوی مروان شانش برای خاراجی بخوازه لی وقتی اتشاش خارات خوازنش برای خارا نخوازم و سراج بیشم ام برای هفن اوه ها صدان صد راوه احتیاجی خدا پیوی براتی تنه احتیاجی تو کسی جی پی تنه او براتی بلا بنی عرضه دا بخوازی او براتی تنه بیا دوی ام وی براتی خوشک شیرو بکن گلی باورمندان بلا امنه نخواپاندن براتی دم ها تا گوتن بلا خوشک برفرهی و رزانین و ورفعم کرن دا کو کسی نخوابینه و بلا سبب کو ام چما مانت وی حال دا چما نخوشی دولات مدا آن دا جهان اسلام دا توای جهه کو همچنین روشلات ناوین کو دولت مسلمانان دل خدا نکو مسلمانان ناویوان کو اوه خوشیتی تونه لورا او براتیا کو خداش مد خوازه او براتی تونه او حقوق براتی نوا مدا تونه بیکناینن تطبیق ناکن درکی تنه هیا دما تو بحث حقوق براتیه دیگه دی قصا کشناتا بکه دی ریا آن کشنای آن گرتیگه آن کچبریه داتا پیشاته مشخت کرنه یعنی سرگین کرنه داتا پیشاته اوه ها براتی نینه گلی مسلمانان بلا کس به دین خدا ایدی معرف نخوابینه دوی مسلمان هشار به و دوی معرف براتیه که راستیش هورا بخوازه دا که خوشیتی پیکواره والله به براتی یا دروین خیر تنه بخارا نخوشیتینه فاصلحو بین اخویکم نابرا برای خدا صلحی بکن مادم من برانج هورا دوی لگور براتیه تا بگرن حرکت بکن و هون آرای برای خودش نابرا برای خودش صلحی بکن بلاد ناوا خوشتی دا بشین بله افجی نیفهم کرن که اوه نه باورمند بمرو پیرا نیارتی بکی حاشا یعنی اوه نه مسلمان جی بنده معرف براتی بکی اجمالا براتی ها دنیاوی چون که سیده باید ازامان بجه هزار رحمه خدا لی اوجی برای من یه ایشو کار دنیاوی دا بیا که مرد دام پوان را تجارتی که مروان نخوابینه حیلال وان نکه موافی وان نگره حقی وان نخواه براتیه حقوق براتیه یه دنیاویه لعوی که این مرد باور یکی دابه دوی حقوقی وی زیده تره لسر مرد وان حقوقان رعایت بگه جاجبر که مخاطب یکمین قرآن پیروز را باورمندن جبونا قاسه باورمندنه خاطیه زمان یعنی بلا کس شاش فهم نه که هر وکی اوه نه باورمند بن معرف بوان را نیارتی بکه معرف بوان را شر بکه معرف بوان را خرابی بکه مال وان بگیره وان بخوابینه یعنی گرچه صد حیف و مخابن ای رو او براتی تکن جو مسلمان را او مال مسلمان را ناگیرن
ایرو او مسلمانان داری خوش مسلمانان را ود کن هم بیزا خواه جوان را وکرنه وان خودی دکن و مسلمان هر آلی دا قصد ولات وان دکن چما جوالات مسلمانان درد کونش نه ولات وان دوی معرف لها پس نشان هیا دوی معرف پرس بکر چما وصایه مادم اجنبیرن مادم نه مسلمان هم چما تش نلوی دیمه که ام جراسیا دین خواه دور کتنه که من دین خواه پیک نانی اوان دین من پیکانی او براتیا که خدا دو بیجه تشواش خارا دوی جبرای خراج ببین ام پیک نینن او پیک دینن او دریا خواه کنجین کرم کم ورن ام جی جیان جهو را تخنه زندان و صادقین که باورمند نکاره راحتی والات خدا بجی جرا تخنه گرتیگه تخنه جی اشکنجه گلی باورمندان یعنی گلک دل مرد شوط مرد شابین تا زمان جبر کو درسم ام ناخوازن زده درجه به هکنه گلک تشت ای گوتن نکو بینه گوتن واتقوا الله جی خدا بترسن جی خدا بترسن دنه پیک آنینا براتیه دا یعنی حقوق براتیه پیک بینن اگر هم پیک نینن بزامن دیهون راستی عذابه که مزن بین دیهون راستی فلاکت مزن بین جی خدا بترسن ده پیک آنینا وان حقوقان دا بگوتن ام باورمندن تنه ام مؤمنن ام برای هفن تنه تیره ناکه دوی او تشتی کو براتی پیک شده به حسکرن پیک شده به اوینتی پیک شده به دوی هوان تشتان آوا بکن هوان تشتان آوا برای خدا چی بکن کو خوشیدی چی به آشیدی چی به شو خدا بترسن لعلکم ترحمون محقق کو هین وها بکن هین بین رحمتن دی خدا رحمه الوا بکه لی کو هین وها نکن دیون چون راستی رحمه خدا بین دیون راستی عذاب خدا بین کو ایرو نووا ودا کو انسان تراون ناسه کنه نووا ودا ایو هنه عذابش بو نووا کو هین بزامن ابن رحمته کو مرو جبرای خبره و بچه خب بابشته هم بیزا اجنبیان دا نه مسلمانان دا کاش وی زورتر چه او عطابه که خدای غضبه که خدای هری مصنه کو مرو فهمی که يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون يا أيها الذين آمنوا جلي باورمندان گلی کسی کود بجیم باوری آنیه براستی به دلسوزی به درستی کسی کو باوری به خدا و به رسولی وی به کتاب وی به دین پیروز به قرآن مبارک آنی نه لا يسخر قوم من قوم بلا تو قومی بچوک نبینه بلا تنتوی بچوک نبینه تنازی خواه حنکی خواه پی نکه آن تو مالبات آن تو عشیر آن تو نسب لا تو نسبی بچوک نبینه خب نسب خواه آن به آغاتیا خواه آن به شیخیتیا خواه آن به ناوکی دنه آن به ترکیتیا خواه آن به کردیتیا خواه آن به عربتیا خواه بلا خواه مثلا نبینه برای خواه بچوک نبینه عسى ان يكونوا خيرا منهم هیوی های او جوانه کو اوی کو بچوک تینا دیتن تناس پوان تینا کرن حنک پوان تینا کرن جوانه کو حنک خواه پوان دکن جوان چهتر بن یعنی تنازی خواه بید که آم حنکی خواه بید که یعنی با خواه چه بینه خواه مزند بینه وی پچوک بینه یعنی دبکو اوی تنازی خواه که و احتمالا مزنجی کو اوه دوار قیمت دا البال خدا کو گل لک جو انسانا آن جوی قوم و عشیره کو پچوک دیتن آن حنک پیته کرن جوان کمتر بن ولا نساء من نساء بلا جن تنازي خواه جنان نكن بلا هف بچوك نكن بلا حناكي خواه بهف نكن يعني بچاوكي بچوك بلا لهف ننرن عسى أن يكن خيرا منهن هيفي هيك وأوي بچوك تينا ديتن جوانك وان بچوك بيرن جوان خير ترو چيتر به بجنبي التخصيص بعد التعميم يعني خصي هي حرمتاناني لارا زحفتر ميلين اجوان تشتان راو زحفتر هف تيخن زحفتر هف بچوك تيخن زحفتر غيباتو هف دكين زحفتر قيماتو هف دشكينن ولا تلمزوا أنفسكم
هون هنکی و عیبدار نکن. ولا تنابزوا بالالقاب، هنکی و بناو خراب گازی هم نکن. لقب کمرو به عاجز دبه و به تحل دبه بوان لقبان گازی هم نکن. بئس الاسم الفسوق بعد الایمان، پشت ناو ایمان کجمرو را، پشت ایمان کجمرو را ناو فاسقتی بگوتن گلک خرابه، ناوکی گلک خرابه. یعنی مرووکی که ایمان بینه و وان تشتان بکه دیگره فاسق. ناو فاسقتی یعنی کج ریا حق در کتیه پی گنهکار بیه، او ریا که خدا تخوازه توی جعده او جعده فرش وی جعده جوی ریا مزن در کتیه کسا که وی تشته بکه. من پشت ایمان که ناو فاسقتی جمرو را بگوتن ناو که گلک خرابه و اوه بکه جراتی گوتن فاسق. و من لم یتب، کسا توبه نکه یعنی بال خدا و نزوره و کسا که تنازه خواه پی کریه آن ناو که پی تحل دبه گازی کریه که نچه حلالی نخوازد ریا توبه کرنی اوه دوی اوه که وی پچوک دیتیه بچه حلالی بخوازه بشه اوه تنازه خواه پتا کریه حقی خواه حلال بکه حلالیش تد خوازم و آلی خدا وجه توبه بکه بشه یا ربی من به امریات تکر تا قدخه کر بیت شکی و ها اوه من به امریات تکر یا ربی تو من عفو بکی. فاوی که توبه نکه اوی که نشه توبه نکه فاولائک هم الظالمون. او ظالم بخونه یعنی گلی باورمندان دوی ام پر به بالداری تا بگرن. خدای تعالی به وان کرنان وان گران ظالم یعنی کسی وان تشتان بکه حقوق براتی پیک نینه برای خواه پچوک ببینه و وی عیبدار بکه ناوی نرند ناوی کپی تحل دبه گازی بکه وان ناوان لیدانه دیگره ظالم یعنی تشکی هندک نینه تشکی مزنه دوی مرد پچوک نبینه گلی باورمندان. خدای تعالی مر لگور حقیقت این کتوان هر سین آیت پیروز داهنه خدای تعالی مر لگور وان حقیقتان بگرینه و مه شار بکش خوا غفلت مسلمانان به اوایه که راستی و درستی و گرین تا بالوان حقیقت پیروز و والله سدما یکمین که ایرو عالم اسلام کتیت نوا وان نخوشیان دا لگور وان هر سی آیت پیروز تبنا گرن حرکت ناکن بله دفکی بیشن لید پراتیک دا جیان دا علاقوان بوان آیتان تنه علاقوان تنه تام ترس وان آیتان حرکت کن دی چون خوشیدی در که جا عدالت تنه به خوشی نایی بیکرین گلی باورمندان جا کو شر و پفچون هبه عدالت خوشیتی نایی بیکرن. والله او دین کو شر و پفچون بخاراتینه او دین خدانه او دین شرخازانه او دین خرابانه. والله او جه کش خارات خوازنش برای خارا نخوازن والله او دین خدا نینه ام ناوی دانن نه دین خدا او دین وان سخت کارانه دین وان درو کارانه علاقه وان دین تنه یعنی جه که عدالت و الهی تنه بده چون خوشتی وره هیوی کرین گری باورمندان دوی ام حاشا وان که ماسیا نخنه که ماسیا دینه که ماسی او که ام راستیا دینه در بازش یا نخواناکن دوی هر باورمند به سر وان هر سی آیتان گلک جاران بخوینه و سره بفکره که خدا چه تخوازه و ام چخواست وسانن ام چخواست لگور وان آیتین پیروزن. خدای تعالی مهشار بکش خوا غفلته و لگور راستی وان آیتان جیانه که وصف خوش پارامد که انشاءالله. بله آیت 8 امه ما آلاوینی کردی بخوینن گلی باورمندان. آیت نهان لعنت الله علی الشیطان اگر جمؤمنان دکم شر هف بکن وان لهف بینن اگر یک جوان ایریش سر آدن بکه حتی که لحکم خود تعالی وگره هون شر کما که ایریش گریه بکن اگر جی ایریش کاریا خواه وگره ایدی به عدالتی ناوان چکن و ده هر کاروبار دا به دادی حکم بکن یعنی به عدالتی به گمان خوده جداد پروران یعنی عدالتگران حزد که آیت دهمین براستی مؤمن بس جهو را برانه نخواه نوبه را براین خواه چیکن و خواه جپیکن آنینا حکم خوده بپارزن
داکو رحمت لوا بکرن. آیت 11 گلی این کو باوری آنی بلا قومک جوا قومکی دن پچوک نکه و حنک نبینه به حنک خانکین یعنی دبکو اوین حنک لیبونه جین دن چه تربه بلا جوا جنجی بجنین دن حنکان نکن دبکو او جوان چه تربن هون هف عیبدار مکن و بلقبین پیس گازی هف نکن پشت ایمان فاسقی چقاس نوبکی پیسه کی کو توبه نکه به جاها او یه ظالم بخانه. وصلى الله على سيدنا محمد وعلى آل سيدنا محمد.